اللہ نا کلام مقدس آن منہ مختصر و الفاظ تلاوت مس۔ دعا نا التماس، اللہ کریم ننے و نمے تمام امت مسلمہ عمل کننگ نا توفیق نصیب فرمائفے۔ داکان اللہ کریم مسلمان تے مسہ گڑا نا کر امر کیک۔ دا قانون کہ اللہ نا امر وجوب کہ بریک، ہرا گڑاس نا اللہ امر کرینے او مسلمان تے کر واجب العمل مریک۔ ہندن کہ اللہ کریم نماز نا امر کرینے، کسس نماز الا تو انسان گناہگار مریک۔ ہندن اللہ کریم انسان نا ہرا حکم اس اللہ، ہرا امر اس انسان کرینے، ہمو امر حکم الا تو انسان ہندا وڑ کر گناہگار مریک۔ اللہ کریم مسلمان تے مسہ گڑا نا حکم کرینے، مسہ گڑا نا کر امر کرینے۔ اولیکو دادے کہ نم مسلمانک دالو اسٹ تون کر عدل اور انصاف ان کر کاریم ہلبو۔ ارٹمیکو دادے کہ نم مسلمانک دالو اسٹ نا کاٹمہ کر احسان کبو۔ احسان بمعنی جوانی کبو دالو اسٹ تون۔ مسٹمیکو اللہ کریم فرمافک کرے، ذی القربیٰ ہمو بندغ تے کہ نم تون حق و حقوق ارے، ہموفتا کر حق و حقوق تے کر ادا کبو۔ تو دا مسہ گڑا نا کرے حق ہر انسان ارے۔ ہر انسان حق اللہ تسن، ہر انسان ہندا گڑا نا حق ارے کہ کنتون عدل و انصاف کرے مرے۔ بے انصافی ہچ انسان اس کر دوست توپک۔ ہر انسان اس مرے ہندا دوست تورے کہ کنتون دالو انسان کر عدل اٹ کاریم کیر، کنتون کر عدل نا معاملہ ءِ کر کیر۔ ارٹمیکو اللہ کریم فرمافک، نم دالو اسٹ نا کاٹمہ کر احسان کبو، ہر انسان احسان نا کر حقدار کی تون تے احسان باید مرے۔ پاپس بندغ کرے، اگر نیکی کننگ کپیسہ تو بدی کپہ۔ دا ہم اسہ جوانو گڑاس۔ اگر احسان کننگ کپیسہ، کم از کم بدی آن تینے دوئی کر تورس، دا ہم کر احسان اسے۔ اللہ کریم فرمافک، نم دالو اسٹ نا کاٹمہ مسلمانک انسان کر احسان اور جوانی کر کبو۔ اور ہر انسان کر احسان نا کرے حقدار ارے کہ اوڑتون احسان مرے۔ اور مسٹمیکو کرے، ہرا انسان تے کہ رشتہ داری نا وجہ آن یا انسانیت نا وجہ آن یا مسلمانیت نا وجہ آن نیتون اللہ کریم اوفتے کر حق تسنے، تو ہر مسلمان، ہر انسان کر دا حق نا حقدار ارے کہ اونا حق باید اودے کر رسینگے۔ مگر ہرا قانون، ہرا اصول اس کہ اللہ کریم مسلمان تے کن الانے، ہنو مسلمان ہمو اصول الانے، ہندا خاطر مسلمان کرے، مسلمانی نا زندگی آن تینے پیشن کرینے۔ دور حاضر نا تیٹی مسلمان ہمو زندگی کیک داسہ کرے کہ مسلمان نا زندگی کرے، جنگل نا حیوانک خنرہ، ہمو حیوانک ہم مسلمان نا زندگی آن کر پناہ خوارہ۔ اوفتے ہم ہمو مسلمان آتا زندگی آن نفرت کر بریک۔ وہ ہرا سزا ءِ کرے حیوانک جنگل تیٹی، گیاوان تیٹی کنیرہ، وہ ہمو مسلمان تا کرے وجہ آن کہ مسلمانک تینا اصول الانو، تینا زندگی کر الانو۔ ہنو اخس کرے انسانک دالو انسان تا حق حقوق تے پائمال کیر، ہچ حق حق سمجھپسہ۔ اسٹ ہمودے کرے مسلمان تائک واقعاً دادے حق کنتون ارے، لیکن کنا گم گشادی نا وجہ آن، کنا کرے بے عملی نا وجہ آن دانا حق ادا مفک۔ او ہم اسہ جوانو گڑاسے، حق منک۔ لیکن ایلو انسان اور ایلو مسلمان اور کہ ہمو حق ہچ بنیاد آن حق اس کر گوندپک۔ انسان کرے اسہ حیوان اس شمار کیک، حیوان انگت قدر ارے اویتون تا۔ حیوان نا کرے حق ان خلیک، اودے کرے دانہ و دیر ایتک پائے گناہ مریک۔ لیکن ہمو انسان کہ اللہ کریم اوڑتون حق تسنے، ہمونا دانہ و دیر ان کرے، او تینے ہندن خیری کشک کرے، اودے ہمو دانہ و دیر نا ہم حقدار کرے گوندپک۔ دوستاک، دنیا نا تیٹی کرے زیادہ زیادہ کر حق پائمال مریک، ہرا بندغ تا دوآن کرے، ہمو بندغ آتے کرے کہ اسہ بی بی ان ارا بی بی ارے، ارٹ ان کرے مسٹ ارے، مسٹ ان کرے چار ارے۔ اسٹ نا کرے چار بی بی مر، دا چار بی بی نا کرے چار طبقہ نا اولاد مریرہ۔ اور او دالوتے مچ فراموش کیک، تینا زندگی مچ اسہ بوتل سے نا تیٹی کیک، ہمو بی بی محبوب دوست مس، ہمو نا جیب ٹی ایتک تہ بس ای ان، ای ان بس۔ ہرا اسٹ تون اونا کرے تعلق محبت دوستی نا مس۔ آن اللہ نبی کرے بی بی عائشہ صدیقہ تون مچ تن زیادہ محبت دوستی اس۔ لیکن وہ اس نا محبت دوستی کن اللہ سوج کپک۔ اللہ انسان سوج کے کرے، ہرا انسانی حقوق کو ہمو حقوق تے باراٹ سوج کیک۔ ننا تدفنگ نا باراٹ سوج کیک، خوراک و پچ نا باراٹ سوج کیک۔ انسانی حقوق تیٹی کر دا انسانی محبت کر پیشن۔ لیکن قربان مرین دور حاضر نا مسلمان تیکن۔ ہرا اسٹ کہ تینکہ بی بی شمار کرے، دالو بی بی کہ بھلا مرے یا چنا مرے، اودے کرے تاتہ شمار کیک۔ مقصد دادے کرے، تاتان خڑکی حرام، وہ تینے غے دالو بی بی تے حرام کیک۔ سال مدی کرے، اونا پت کس اس خنپک کرو، چنکا بی بی نا دا یا بھلا بی بی نا دا کرے، حق ادا کے۔ اور بعض اوقات تینے ہوشیار و شیوار گوندرہ پیکہ کرے، بندغ آتے مونا پر نن بالکل حق ادا کینہ۔ اسہ نن اس دار، اسہ نن اس ایرے۔ اللہ حق بین و ذات اللہ خنک۔ دا بیچارہ نا واری بریک، بندغ آت خاطرن دان واری غنی کاس وتاخ نا تیٹی تین ننے تدفس، بیٹھک نا تیٹی تین ننے تدفس۔ اول تو سال آ سال خڑک مفیسہ۔ اگر نی انصاف ان پاس، ای انصاف ان کاریم ہلیوا، اور ای نن اس دار نن سیر کرے، یا توس دار تو سیر کرے، اور یہ نہ نوبت کر بیٹھک ٹی مریک، اور دا نوبت کر ارانا تیٹی مریک۔ اولادک مچ نا اولادکو، اللہ کریم مچ تے نیغ حق تسنے۔ اور بھلان اولاد تے تینا مزور جوڑ کیسہ، ہرا خواریس مرے، اوفتن کشسہ پہ خنک تہ سٹر تینٹ کر تینکہ کمائی کے۔ اور چنا نا کر بی بی نا، چنکا بی بی نا چنا تے کر گورا تخسہ۔ دے ای ایت برداشت کپیسہ، انتے اود پاپیسہ دات خنک سٹر دام کمائی کیر۔ نا دوک خالی بھلا بی بی نا چنا تے کہ کر لانچوک کرے، زندہ مرہ کیرہ تینٹ تینکہ کر کمائی کے، تینٹ کر کشر اور تینٹ کر کٹوک مریر۔ عام بے شک کرے، اگر نیتون دا جذبہ ارے تو دا جذبہ کر دالو اولاد ات حق ٹی ہم کر مرے۔ دالو اولادک انسے کہ نا زنچی کے کہ دوک تہ سخت و دینی برداشتی ایت کپیسہ۔ اور ہرا محبوب انگا بی بی اونا اولادک ہم محبوب مریرہ۔ او بہترین انگا سواری، بہترین انگا ماشین تیٹی سوارو، اور بھلا بی بی نے بیچارہ نہ کرے، چنا تے کرے، نٹی چوٹ ہم اف۔ اگر مرے کائک چرینگک چنر بندغ خاطر نا چینائی انگا چوٹ کہ خن تے کور کر باسنٹ انا تن ہلیک کتا، اور یہ دخس نازو اور نخراٹ تورک اور دا بھلا بی بی نا چنا تے کر خس ذلیل کے۔ دوستاک کرے دا انسانی انگا حقوق کو۔ انو پگہ کر دنیا ٹی انسانی انگا حقوق کر ضائع مریر، انا وجان کر اللہ کریم نہ کر در رحمت کر بندے۔ النک کرے انسان کرے تینا اہل و عیال ءِ کرے۔ ہرا خرچ کیک، ہرا خدمت کیک، اللہ کریم داٹر خوب بھلو درجہ اس تخانے۔ اور تینا اولاد تے کر محنت کیک، تینا اولاد تے کمائی کرفک، تینا اولاد تے کر خرچ کرفک، دانا تیٹی اللہ کریم ہرخو بھلو خوبی اس تخانے، ہرخو بھلو اجر و ثواب اس تخانے۔ دانا مقابلہ ٹن کہ انسان تین اہل و عیال ءِ گڑاس خرچ کے، دانا مقابلہ ءِ، دانا اجر و ثواب ءِ ہچو گڑاس تین مقابلہ ٹی کرف۔ حضرت ایوب کرے رضی اللہ تعالیٰ عنہ کرے صحابی رسول، صحابی رسول فرمافک کرے، چند صحابی کس جاگہ کر جمع اسر۔ دا چند صحابی نا کرے مون ان اسہ جوان اس، اسہ ورناس کر تدے، دا صحابیک فرمافیر، کاش کہ دا جوان تینا جوانی اللہ نا کسر اٹ کر خرچ کروس، دانا حسن و جمال، دانا جوانی امر خن کہ کرے، دا اللہ نا کسر اٹ کر خرچ مروس۔ مجلس نا تہٹی کرے، صحابیک زنڈو کریر، محبوب خدا صلی اللہ علیہ وسلم اوتون اوار کرے، مجلس نا تہٹی زنڈو کرے، تینا صحابی نا کرے توار، تینا صحابی نا ہیتی کرے بنس۔ محبوب خدا فرمافے، کنا صحابی نے معلوم مرے کہ خدا نا کسر ہرا کسر پارہ۔ اللہ نبی فرمافے، کنا صحابی، ہرا انسان، ہرا مسلمان اس کر جہاد کن کائک کرو ہم اللہ نا کسر کر فی سبیل اللہ پاننگ مریک۔ ہرا مسلمان اس کرے غزوہ کہ کائک کرے، او غزوہ نا تیٹی کرے، او ہنو کرے سفر نا تیٹی ارے، او ہم فی سبیل اللہ، اللہ نا کسر شمار مریک۔ اسہ مسلمان اس کرے، غریب انسان اس کرے، اگر مالدار انسان اس ارے، تینا جان نا پرورش نا خاطر کن محنت کیک، تاکن ای سوال ان کر بچو کرے، پین احتیاجی ان کر بچو، کنا جان کر بچے، دا محنت کیک۔ اللہ نا نبی فرمافے، دا ہم کرے فی سبیل اللہ، اللہ نا کسر نا تیٹی نے۔ ہمو مجاہد نا انسان کہ جہاد نا کسر ٹی ارے، ہرا ثواب اللہ کریم اودے تے کر، ہندا محنت کروک نا انسان کہ تینا بدن نا پرورش کن محنت کیک، دادے اللہ کریم ہمو ثواب ایتک۔ اور مونی اللہ نبی فرمافے، ہرا مسلمان، ہرا انسان اس کرے محنت کیک تینا لمہ و باوہ نا خاطر کن، تاکہ تینا لمہ و باوہ نا کرے خورد و نوش نا کرے فکر ٹی مرے، اوفتا کرے عزت نا فکر ٹی مرے، اوفتا خدمت نا فکر ٹی مرے۔ اللہ نا محبوب فرمافے کرے، کنا صحابی، ہرا انسان کرے جہاد نا صف ٹی نرے، ہرا ثواب اودے رسینگک۔ اور دا مسلمان کرے محنت کیک اور مزوری کیک، کرے شام ءِ بریک، تینا لمہ و باوہ نا کرے نت و دوتے دروت ہلیک، تینا لمہ و باوہ نا خدمت کیک کرے، اللہ کریم ہمو غازی ہمو مجاہد ہرا ثواب ایتک، اللہ کریم کرے دا خدمت کروک نا انسان ہم ہمو اللہ کریم ثواب ایتک۔ ای ہم فی سبیل اللہ نا تیٹی ارے، دا ہم کر فی سبیل اللہ نا تیٹی ارے۔ مونی محبوب خدا عجیب و انداز سے اٹ فرمافک، اسہ مسلمان اس، اسہ انسان اس کرے محنت کیک اور مزوری کیک کرے، محنت و مزوری ان ہرا مال دوٹی بریک، ہرا کمائی دوٹی بریک، دافتے تین اہل و عیال ءِ خرچ کیک۔ اور شام نا وخت مریک، بازار آن کر بریرہ، اہل و عیال انتظار ٹی نرے کر باوہ بریک، بی بی انتظار ٹی ارے نرینہ کر بازار آن بریک۔ اور ہمیشہ کر گڑاس ایسنے کرنو، ہم ہمو امید نا تیٹی اولاد کر گل کیرہ کہ باوہ بازار آن بریک، لیکن باوہ بازار آن بریک، جیب پر تون بریک، اور کرے بڑ تون کر بریک، اور ہموکہ گڑاس اتیک۔ اور اہل و عیال کر خنک اخس کر خوش مریک، محبوب خدا فرمافے کر ہرا ثواب ہمو مجاہد کر فی سبیل اللہ ٹی نرے، ہرا مجاہد کرے صف جنگ نا تیٹی ارے، اللہ کریم ہرا ثواب اودے ایتک، ہندا فقیر و مسکین غا انسان، مالدار غا انسان، بازار آن کرے، دو پر تون بریک تینو راغے کرے، اللہ کریم دادے ہم ہمو ثواب ایتک۔ محبوب محبوب خدا فرمافک جہاد ٹی اریس، و ہم فی سبیل اللہ پاننگ مرے، غزوہ نا تیٹی اریس فی سبیل اللہ پاننگ مرے، تینا جان نا پرورش نا خدمت ءِ کیسہ فی سبیل اللہ پاننگ مرے، تینا لمہ و باوہ نا خدمت ءِ کیسہ فی سبیل اللہ پاننگ مریک۔ تینا اہل و عیال ءِ کرے ہرا محنت اس کیسہ، اونا خاطر کن ہرا خواری اس کشسہ، دا ہم کر فی سبیل اللہ پاننگ مریک۔ آن کنا صحابی، اسہ انسان اس کرے دنیا نا محنت کیک، لیکن دافتے کرے جمع کیک، بینک نا تیٹی خزانہ کیک۔ کنا صحابی کر دا فی سبیل اللہ پاننگ مفک، دا فی سبیل الشیاطین اور طاغوت پاننگ مفک، دا کر کسر ہم کسر سرے، لیکن دا ہمو کسر ارے، دا کسر کر شیطان ارے کو دا مال کن محنت کشک، زحمت کشک کرے، آل و عیال بیچارہ کر انتظار ارے، بارنا باخو تون کرے، تینا ننے تدفرہ۔ اور دا کر اخس کٹک کرے، دافتے کرے، بینک نا تیٹی خزانہ کے کرے، تینے بخیل انسان جوڑیفک۔ محبوب خدا فرمافے کر دا فی سبیل الشیاطین پاننگ مریک، دا ہمو شیطان نا کسر نا تیٹی ارے۔ اور مونی کر محبوب خدا فرمافے کرے، بہترین گا دینار، بہترین گا زر، بہترین گا درہم ہمودے کر او اللہ نا کسر اٹ کر خرچ مریک۔ اور مونی فرمافے اور ہم بار کرے، بہترین گا دینار ہمودے کرے، انسان کرے، دا دینار کرے تینا لمہ و باوہ نا خدمت نا تیٹی کر خرچ کیک۔ یا دا دینار کرے تینا ہمسائے نا کرے، حق حقوق تیٹی خرچ کیک۔ اللہ نبی فرمافے تمام دینارتن، تمام زرن کرے، بہترین گا زر اور بہترین گا ثواب ہرا گڑا زر نا تیٹی ارے، ہمو زر نا تیٹی ارے، تینا اہل و عیال ءِ کر خرچ کیک تا۔ محبوب خدا فرمافے ہرا زر اس کہ اہل و عیال ءِ خرچ مریک، دانا ثواب کرے، ہچو ثواب سے نہ کرے مقابلہ دان ثواب نا کس اس کپک۔ مونی محبوب خدا فرمافے کرے، انسان اس ارے، چار رقم نا انسان اریر کو تے چار رقم نا کر قرض وام لیٹک، وامدار مریرہ۔ اللہ کریم کرے، دالو تمام قرض تا ذمہ داری ہرفتنے کرے، قیامت نا دے دالو قرض تے کہ انسان سوج مرے، قرض دار تینا قرض خواہک۔ مگر چار قرض اریر، چار وام اریر کہ اللہ کریم دافتا ذمہ داری تینے غے تخانے۔ میدان محشر بریک، حق حقوق تا سوج مریک، اللہ کریم ہمو حق خواہو کہ پائے خبردار مریس، ای تینا بندہ نا کرے نیکی تنے تفرا، ای تینا خزانہ تن کرے نا حق ادا کیوہ، تینا بندہ نیکی تون اوار کر جنت کہ رادہ کیوہ، اگرچہ قرضدار دانا قرض کنا ذمہ ٹی ارے۔ ہمو چار قرض کریرہ، قرض اریر، اولیکو ہمو قرض ارے کہ جوان و انسان اس ارے، جوانی نا تہٹی ارے، دادے نکاح نا ضرورت ارے، دا کائک بیچارہ جاغہ اس کر سالم مریک۔ دا دور آخر زمان نا کرے لب ترس ہر بندغ کرے، تینا محبوب عزیز نا چنائے کرے، سوت تکر بخا کے کرے، کئی اندازہ نا کرے، لب دانا کاٹمائے کرے تخک۔ اور اے بیچارہ کر فریشان ارے، اخہ کہ مزوری کیک، مزوری آن کرے انون پگہ نا لب آ کراک خلاص مریرہ۔ داسہ دا بیچارہ مجبور مریک، انسے کن کرے، اللہ کریم دا سنت محبوب ادا مریک۔ مولا ای انسان اس اریٹ، کنے انسانی انگا خواہش ارے، دن مف کر دانا وجہ غان کنا خن اسہ جاغہ اس تجاوز کے، یا کنا بدن اعضاء اس اسہ جاغہ تجاوز کے، اللہ کریم لب نہ کرے، مزوری اٹ ادا مفک، کنے پین چارہ اس اف، کائک جاغہ سے آن قرض وام کیک، مجبور مریک۔ دا قرض وام اٹ کرے، برام کیک، اوکان بعد دا بیچارہ خس کوشش کیک، لیکن مال ہنداخہ دوٹی تمپک تینا قرض ادا کے۔ آخر کرے محنت کیک، لیکن محنت تن وسان تے پیش ہم مریک، ہندا حالت دا دنیا غان کائک۔ اور نمے معلوم مرے کرے، ہمو صحابی کر وفات کرے، محبوب خدا فرمافے دانا جنازہ ای خوانفپرہ تہ کہ دا تینا قرض ادا کتنے۔ پین صحابی اس بش مس فرمافے، یا رسول اللہ، کنا فلان زمین کری، دانا قرض تیٹی ایتو گڑا نی جنازہ ءِ خوانف۔ اللہ نبی فرمافے، کنا صحابی قرض ہنداخہ سخت ارے۔ صحابی، صحابی مرے، ہمونا قبر نا تیٹی اودے جاگہ اف تک، اونا قرض خلاص متنے۔ نی قول وعدہ کیس کہ جنازہ آن پد کر فوری بش مریسہ کاسہ میدان ءِ کر ہمو زمین ءِ دانا قرض تیٹی ایتس، گڑی جنازہ ءِ خوانو، قرض ہنداخس کر سخت ارے۔ لیکن دا بیچارہ کر ہندا قرض تون اوار کرے دنیا غان کائک، قبر نا تیٹی دادے تخرہ کرے، اللہ کریم میدان محشر کرے دانا قرض خواہ بریک۔ اور اللہ کریم فرمافک کر، او کنا بندہ کرے، دادی تینا ذمہ دانا قرض ادا کیوہ کرے، دا مجبوری آن کرے تینا قرض کرینے۔ اللہ کریم ایدے تینا غیب نا خزانہ تنے ایتک اور دانا نیکی نا اسٹ ہم کر کم مفک۔ اسٹ دا انسان، دا جوان اللہ کریم کر قرض کیک، دن مف کہ نم بس بے غم مریر کہ مولوی نن کہ اسہ زبرو فتواس تسن، بس واہم کبو، بس برام کبو، اسٹ آخر اٹ دا اولیکو برام پاو۔ محنت و کوشش خواہک، بہانہ اگہ نما خک بہانہ کیر، اللہ بہانہ خنک اخہ۔ آن ہمو انسان کہ کوشش بھاز کیک، اخلاص اٹ کوشش کیک، لیکن وسان تے پیشنے۔ اور نم دوام کبو در چارزانے ظلم کہ مولوی اس جبرو فتواس ننے تسن، بس بے غم مرے، اللہ ذمہ دار ءِ تا، ہر بندغ نا ذمہ دار اف۔ اللہ کریم ہر اسہ محنت تے ہرک، اونا کوشش ءِ ہرک، گڑا اللہ کریم کرے اونا ذمہ دار مریک، ہر بندغ نا ذمہ دار مفک کہ حقیقت واقعاً ہندنو بندغ اس کرے مرے۔ اور ارٹمیکو محبوب خدا صلی اللہ علیہ وسلم فرمافے کرے، معاونت المسلمین۔ اسہ مسلمان اس ارے، دا مسلمان کر بھلو احتیاجی اس ارے، بھلو مشکل اس ارے، دالو مسلمان تون مال موجود اف۔ خنک کرے دانا مشکل، خنک دانا مصیبت، خنک کرے دنکہ فلسطین والا تا مشکل ارے، بینگنی ارے کہ بینگنی ان کہ روزانہ درزن درزن کرے وفات کیرہ۔ اگر دنو مشکل اس کرے، مسلمان سے غے بس کرے، ایلو مسلمان ارا کن مال موجود اف، اللہ کریم نے معلوم مریک۔ لیکن دیوان اے پارے کن ہمسائے موجود ارے، اودے دا مشکل ارے۔ اللہ کریم دانا مشکل امر حل کے و کائک بیچارہ کرے دو خالی ارے، مسکین و فقیر و انسان اس ارے۔ دا کائک اسہ جاگہ سے آن کرے وام کے قرض کے کرے، دا مسلمان نا کر حاجت تے پورو کیک، دانا معاونت تے کیک، دانا مشکل حل کیک۔ یا کر اسہ ہندنو مجاہد اس ارے، اودے سخت و مشکل اس کر پیش مسنے، دانا دوٹی کر گڑاس موجود اف، لیکن کائک وام کیک، ہمو مجاہد جہاد کن رادہ کیک۔ داسہ خس محنت کیک، کوشش کیک، لیکن دا قرضی تون تدا مفک۔ اللہ کریم فرمافک، محبوب خدا فرمافک، قیامت نا دے انا انسان، انا مسلمان نا قرض نا ذمہ دار اللہ نا ذات ءِ۔ اللہ تینے دانا کر ضامن جوڑ کے قیامت نا تیٹی دانا قرض خواہک کر اللہ کریم تینا غیب نا خزانہ تنے ایتک۔ اور مونی محبوب خدا فرمافے، اسہ مسلمان اس کرے وفات کرینے اور دادے کفن نا ضرورت ارے۔ اسہ ہندنو جاگہ سے ٹی ارے کرے کفن کرے زر اٹ ودی مریک، لیکن اے بیچارہ نا دو کر خالی ارے۔ دا کائک ہمو مسلمان نا کر کفن نا خاطر کن گڑا زر وام کے کرے دار کن کفن سلیک، دادے شرافت تو کفن اٹ کر قبر کیک۔ داسہ محنت کیک، اخس کوشش کیک، ہمو کفن نا قیمت جوڑ مفک، آخر دنیا غان ہندن دا بیچارہ کائک۔ اللہ کریم کر دان ہم کر کفیل مریک، دان ہم ضامن مریک، قیامت نا دے دا قرض تینا غیب نا خزانہ تا ادا کیک۔ اور مونی کرے مہم ترین انگا ہیت کرے دادے کرے محبوب خدا فرمافے، دا حدیث نا آخری کو کرے جملہ ارے کرے، دا ہمو جملہ ارے کرے خیسن نا کرے دیر اٹ کرے نمشتہ ارے۔ تمام ہیت آتا کرے سرخی ہندادے کرے محبوب خدا فرمافے، اسہ بندغ اس کرے بیچارہ مجبور ءِ۔ آل و عیال نا کر خواجہ ارے، گڑاس موجود اف کرے، اے پار نا کر کر کسر بند ارے، ہر نیمان دو بٹک دو کر خالی بریرہ۔ داسہ دا بیچارہ امر کیک، اللہ امر کر خالی انگا دوتون اراغے کاو کرے، شام بریک کرے، آل و عیال کرے خواہک۔ آخر مجبور مرے، خن تے تر کے کرے، جانان نا دکان یا پین دکان سے غا کائک زاری کے کنے گڑاس کر قرض ایتی اراغے کاوا۔ دوک خالی اریر، آل و عیال ہرک، پیرنگا لمہ و باوہ ہرک کرے، کنا دوک خالی و کاریم اس ہچ کن دوٹی کر تمتنے۔ مہربان آ خدا عرش نا خواجہ کر بڑزان ہرک کر، دا مظلوم و بیچارہ سر دوک خالی و کر مجبوری نا وجہ آن کرے، دکاندار کر دوئی تورک کنے قرض ایت۔ داسہ ماشاءاللہ براب چئی کنن قرض کرینو، اسٹ تینا کوس کشے ہم دالو قرض تفک تہ۔ اخس کہ مجبور مرے دالو خلیس آن کر قرض تفک تہ۔ لیکن انو انصافی و انسان دکاندار اریر کو انسان نا مجبوری کرے احساس کیرہ۔ دا بیچارہ کرے تین آل و عیال کن کرے، دکان آن کر قرض کے گڑاس ہلیک بریک دارے کرے۔ اخس محنت کے لیکن دا وامی تون تہ خلاص مفک۔ آخر کار کر وخت پورا مرے کنا وام کرے جانان نہ کرے، کتاب چٹ نوشتہ ارے کر فلانی داخہ کنا وامدار ارے۔ دنیا غان کر کائک قیامت نا دے کرے، میدان محشر کرے، دادے دنو بندغ اس اف کہ دانا قرض خلاص کے۔ ہاں، داسہ بندغ حیلہ جوڑ کیر، باوہ کائے، مار کائے، دکاندار پہ اون پنان کشت کنا پنان نوشتہ کرے۔ اون پنان لیٹک، اون پنان مرے تہ قیامت اسکون پنائے تخوک۔ ہمو خوند کیک کہ نی اون پنان لیٹفیس تہ کر، پنان تہ لیٹفنگ بجائے خود کر، فوری ادا کہ تہ کر، داسہ بندغ کر ہندا وڑ دا ادا کننگ، ادا کننگ اس پاپس۔ اور دا بیچارہ دنو کر مار اس اف، دنو کر پدن وارث اس اف کر، دانا کر قرض خلاص کے۔ دا تینا اہل و عیال کن قرض کرینے، محبوب خدا فرمافے اللہ کریم مچتن زیادہ انا قرض نہ کر ضمانت تینے کرینے۔ کہ قیامت نا دے برے کر دانگان کرے، دکاندار کر جانان برے کہ تینا حق اللہ خواوا۔ مولا کریم فرماوے جانان کر خبردار مریس، دا تینا آل و عیال کن قرض کرینے، وام کرینے۔ ای نا ذمہ دار ارے، دانا نیکی تن کاٹ کپری تینا خزانہ تن نا دفتر ٹی کرے شاوا۔ او نی ہم کر ہمو نیکی نا وجہ آن کہ دادے قرض تسنس، نی ہم جنت کن درک، دا کنا بندہ ہم جنت کن کائے۔ دا چار قسم نا قرض اللہ کریم داتا کرے۔ ضمانت کرین انت وجہ آن؟ تمامی قرض تن کرے۔ زیادہ ضمانت ہمو قرض نا ہرفینے کہ انسان تینا اہل و عیال کے کر وام کے۔ اور چار کرے خرچ دنیا نا تیٹی اللہ کریم دالو تمام خرچ تے کہ انسان سوج کیک۔ پین انت اسراف اس کیس، پین انت خرچ اس کیس، اللہ کریم نے سوج کیک۔ اریر کرے نی رود آن بار خرچ کیس، اللہ کریم نے سوج کپک، بلکہ نے اللہ کریم مزید ثواب ایتک۔ محبوب خدا فرمافے چار خرچ آن اسٹ ہمو خرچ کہ انسان کرے با ملنگ نا وخت آ روچہ ٹی اخہ کہ خرچ کیک۔ دا روچہ نا کرے با ملنگ نا خرچ اخہ کہ کیس، اللہ کریم دار کے سوج کپک۔ ارٹمیکو محبوب خدا فرمافے سحور نا وخت آ کر اخس نی خرچ کیس تینا آل و عیال ءِ تس کرے، اخس کہ خرچ کیس دان ہم کر سوج مفک۔ اور مونی کر محبوب خدا فرمافے کرے تینا لمہ و باوہ نا کا خاطر کن تینا لمہ و باوہ غے اخہ کہ خرچ کیس کرے، لکھا کروڑ آتا خرچ کیس، اللہ کریم پین جاگہ اس روپی سوج مریک کہ خرچ کیس، لیکن لمہ و باوہ نا کاٹم اخہ خرچ کیس، اللہ کریم داتا سوج کپک۔ اور چارمیکو محبوب خدا فرمافے اسٹ تینا اہل و عیال نا کاٹم آ کر خرچ کیک۔ اللہ فرمافے کرے، محبوب خدا فرمافے کر، دا بندغ تینا اہل و عیال نا کاٹم آ کر رود آنبار کر خرچ کیک، دادے ہم اللہ کریم قیامت سوج کپک۔ ہاں، اہل و عیال کہ دوتے مٹ توپہ، مٹ توریر تہ اللہ کریم تینا در رحمت ءِ مٹ تورک نمے آن۔ او بیچارہ کم نما دوتے ہُررہ۔ اور او ہم نما دعا گو اریر کہ اللہ دادے کرے خالی دو ات پیش کرے۔ او نی شروع کیسہ بخیلی کرے، نیمہ تے ڈکسہ، گڑاس کر ہندا اندازہ کہ نہ زندہ مریر نہ خیر کرے، دا زندگی اللہ ءِ کرے دوست بفک۔ محبوب خدا فرمافے اسہ بندغ اس کر اللہ نا کسر اٹ کر 1000 درہم کر خرچ کیک فی سبیل اللہ، لیکن اسہ درہم اس کرے تین آل و عیال خرچ کیک۔ اللہ نبی فرمافے کر دا اسٹ نا درہم کرے اللہ نا خٹ کر ہمو 1000 درہم انکے تینا ہمو 1000 درہم کر اللہ نا کسر خرچ کیک، لیکن دا اسٹ نا درہم کر تین آل و عیال خرچ کیک، دا اسٹ نا درہم نا کر قیمت و ثواب کر زیات ارے۔ تو دوستاک کرے، عرض کریٹ کہ انسان تین اہل و عیال ءِ کرے خس خرچ کیک کرے، دانا تیٹی اللہ کریم ہنداخہ زیادہ کرے، اودے اجر ثواب کرے ایتک۔ اور مونی محبوب خدا فرمافے کر ارا فرشتہ، ارا ملائکو، دافتے اللہ کریم ارا دعا نا کاٹم ءِ مقرر کرینے کہ نم ہندا دعا تے کبو، دعاک ملائک نا مریر، قبول کروک اللہ نا ذات مرے، گڑا دا انسان کن انت سلیک؟ اسٹ دعا کیک اللہ کریم ہمو انسان کرے، محنت کیک اور محنت نا وجہ آن کرے، خواہک کرے سوال آن کرے بچوک، پین نا دو نا تچکی آن کرے بچوک، محنت کیک، دا تینا محنت تے کرے، تینا آل و عیال نا کاٹم آ خرچ کیک، تینا لمہ و باوہ نا کاٹم آ خرچ کیک، یا تینا ہمسایہ نا کاٹم آ کر خرچ کیک۔ دا فرشتہ ہموڑے دعا کیک، عرش نا کیرغ آن، اللہ کریم دادے ہنداخس پین ءِ، دانا مال ٹی برکت شا، دانا جان ٹی برکت شا، دانا اولاد تیٹی برکت شا، دانا کاروبار ٹی برکت شا۔ اللہ کریم اگر دا ڈونک اس دوٹی کیک، دانا ڈونک خیسن اس جوڑیف کرے۔ گڈ نم انت پار، دا ملائک دعا قبول مفک؟ ملائک عرش نا کیرغ دعا کیک، دعا کروک ملائک مرے، قبول کروک اللہ نا ذات مرے، گڑا دا انسان حق ٹی دعا قبول مفک؟ گڑا او انسان خدا غان انت خواہک کرے؟ ایتک تینا اہل و عیال ہمون فائدہ ءِ، ایتک تینا لمہ باوہ ہمون فائدہ ءِ، ایتک تینا ہمسایہ ہمون فائدہ ءِ، لیکن بے غم بے غم کر ملائک ای کہ آسمان ٹی دعا کیک، گڑا داڑان بالا انت کر خواہک؟ ارٹمیکو ملائک اللہ نا نبی فرمافے او ہم کر دعا کیک۔ ہرا انسان کرے مال و کرے جائیداد نا تیٹی محنت کیک، لیکن تینے بخیل جوڑیفک، دوتے مٹ تورینے۔ ملائک دعا کیک، اللہ کریم دانا جند ہم ہلاک کرک، دانا مال ہلاک کرے، دانا برکت تے ختم کا، دانا کاروبار تے ختم کا۔ اللہ کریم اگر دا خیسن اس دوٹی کہ کرے، مولا کریم دانا دونا خیسن کر ڈونک جوڑیف۔ ہاں، بھاز دوست آک بر مولوی صاحب، است تپنہ کہ ننے دے دنو تیر سے اٹ خلک، ننے دے دنو تعویذ اس کرے، مست منہ وخت مست اسن کرے، ڈونک سے غا دو بٹن خیسن جوڑ مسک، داسہ خیسن دو بٹن دونا خیسن کرکارہ۔ کئی بندغ عاجز ءِ بسنو کہ مولوی صاحب دا انت قصہ اس؟ قصہ دوستاک ہندانا تیٹی ءِ۔ قصہ کن ہندانا تیٹی ءِ کہ عرش نا کیرغ ملائک زنڈوک ءِ۔ نی کہ بخیلی کیسہ تینا اہل و عیال نا کاٹم آ ءِ، بخیلی کیسہ تینا ہمسایہ نا کاٹم آ ءِ، نا ضد و نا بغض و کینہ پین کسے تو مفک، ہمسایہ تو مریک یا تینا امام تون مریک یا تینا لمہ و باوہ تون، اہل و عیال تون مریک، نی داتون بخیلی کیسہ، اللہ کریم کرے۔ ہمو ملائک پارین کنا نیمان نے دستور ارے، ہرا دعا ءِ نی کیس ای نا دعا ءِ قبول، ای دعا کیک اللہ ای دعا ءِ قبول کیک، انسان آباد مریک۔ اور دا دعا کیک اللہ دانا جند ہلاک کا، دانا مال ہلاک کا، دانا زندگی ختم کا۔ اگر خیسن سے دو بٹے خیسن ڈونک جوڑے تو بڑزن کر ملائک دعا کیک، دس مولوی تے نفس کش، اسہ تائیت آخا ہزار تائیت نا لخٹی ایتے۔ نے پائے کہ نے کہ ہنو تائیت کشو نا رزق دنکہ دیر آنبار بریک، ارے ہنو ریفوک بھاز کرے۔ مولوی تین کوس چپی خرائے کہ واللہ باللہ اگر نا دونا کر خیسن ڈونک اس کے یا ڈونک کر خیسن جوڑ کے۔ دا مچ معاملہ دنا انسان جنا کرے دوٹی نہ کہ انسان جند باید کرے احتیاط کے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرمافک، اللہ نبی صلی اللہ علیہ وسلم دن بار کری تینے پیش کر فرمافیٹ، یا رسول اللہ، کنا لمہ و باوہ نے کن قربان مرن، محبوب خدا، کنا است خواہک کرے اسہ ارغ اس کر خیرات کیو۔ اسٹ نا ارغ خیرات کیو، نے زیادہ محبوب و دوست ارے، یا دا اسٹ نا ارغ نا جاگہ غا ای کرے 100 رکعت نفل خوانیو نے دوست بریک۔ محبوب خدا فرماوے کنا صحابی کرے 100 رکعت نا جاگہ 200 رکعت خوانس کنے محبوب و دوست اف۔ ہمو اسٹ نا چپٹی کہ طالب پک پکراس تو خیر اسے اسٹ نا چپٹی تس، ہمونا ثواب کنے زیادہ کر محبوب و دوست ارے۔ اور مونی فرماویٹ، یا رسول اللہ، ای نے کن قربان مریو کرے، ای خواوہ کرے، 100 رکعت نفل خوانیو کرے نے محبوب دوست مریک۔ یا کرے دانے دوست مریک اسہ مسلمان سے نا ضرورت ءِ پورو کیوک، مسلمان ءِ مشکل سرے دانا مشکل ءِ پورو کیو، مسلمان ہمسائے کرے ضرورت سرے دانا ضرورت ءِ پورو کیو۔ نے ہرا محبوب و دوست ارے، اللہ نا نبی فرمافے، کنا صحابی کرے، نی 1000 رکعت نفل خوانس کنے داخہ محبوب و دوست اف، اسہ مسلمان سے نا حاجت روائی کیس، اسہ مسلمان سے نا مشکل حل کیس کرے، ہمو کنے زیادہ کر محبوب و دوست ارے۔ اور مونی صحابی فرمافے، اے کنا نبی، محبوب نبی، اگر ای کرے خواوہ کر 1000 رکعت نفل خوانو کرے نے زیادہ محبوب و دوست ارے، یا دا 1000 رکعت جاگہ غا کرے ای لقمہ حرام ان کرے تینے بچفو، حرام آ کر روزی ان تینے بچفو، حرام آ باخو ان تینے بچفو کرے، نے ای 1000 رکعت نفل دوست ارے کہ 1000 رکعت نفل خوانو، یا نے دا دوست ارے کہ تینے اسہ باخون حرام ان بچفو۔ محبوب خدا فرمافے، کنا صحابی، اگر نی 10,000 رکعت نفل خوانس کنے داخہ دوست اف، لیکن اسہ حرام و باخو سے ان تینے بچفس، ہمو کنے زیادہ محبوب و دوست ارے۔ مونی صحابی حضرت انس فرمافے کہ اے محبوب خدا صلی اللہ علیہ وسلم، اگر ای 10,000 رکعت نفل خوانو نے زیادہ محبوب و دوست ارے، یا ای مسلمان سے نا غیبت ان تینے کرے بچفیو، مسلمان نا غیبت ءِ کپر کرے نے دا باب نے دا زیادہ محبوب و دوست ارے۔ محبوب خدا صلی اللہ علیہ وسلم فرمافے، کنا صحابی، اگر نی دا کرے 10,000، نی 30,000 رکعت نفل مسجد نا تہٹی خوانس، لیکن کنے داخہ محبوب و دوست اف کرے، اسہ مسلمان سے نا غیبت ءِ الس کنے زیادہ محبوب و دوست ارے۔ اور مونی فرمافے، اے محبوب خدا، اسہ انسان اس ارے کرے، تینا چنا تون ارانا تہٹی خوش تب زنڈو کرے، چا کنیرہ، ارغ کنیرہ، چناک لمہ و باوہ تون مخرہ، لمہ و باوہ چنا تون مخک کرے، خوش تب زنڈو کرے، نے دا زیادہ محبوب و دوست ارے، یا اسٹ ہنانے براب چنا مسجد نا تہٹی کرے زنڈو کرے، اعتکاف نا نیت کرینے، روچہ نا نیت کرینے، اور مسجد نا تہٹی کر ذکر و اذکار نا تہٹی کر مشغول ارے، نے او بھاز زیادہ محبوب و دوست ارے، یا دا محبوب و دوست ارے کہ تینا عیال نا درمیان ٹی نی زنڈس اور خوش تب مرس۔ نم انت پار دوستاک، نم انت پار بھلا بزرگ ہمید کہ مسجد تہٹی زنڈوک۔ ایر اراغ کائک پیشانی تے دار تمانے۔ ہرا چنا ہیت اس کے کرے، او ہر چنا خنک باوہ ءِ کر نرک۔ اسہ دے اس نہ بی بی جوانو ہیت سے آن تہ خنک، اور نہ آزدہ خنک، نہ چنا خنک، اور او شیخ و بزرگ آنبار کرے، نن و دے مجلس زنڈوک بے موسم بے وخت کر روچہ نا تہٹی مشغول ءِ، عبادت نا تہٹی کر مشغول ءِ۔ اور صحابی فرمافے کرے، یا رسول اللہ، نے دا دوست کرے کہ بندغ کرے مسجد نا تہٹی معتکف اعتکاف نیت اٹ زنڈے، یا تین چنا تون اوار توسوک۔ چناک بریرہ کر باخو باٹی تیتک۔ کنا عادت تے کرے، کنا نواسک بریرہ کرے، ایر لمہ زنڈوک، ایر بلہ زنڈوک، ایر باوہ زنڈوک، لے کس نہ دا کنا دا برہ۔ ای باخوس دانا باٹی تو، باخوسین باٹی تو، باخوسین تمام ارغ کنتون یکجا کنیرہ، باخو تی باٹی تیتو۔ اور محبوب خدا صلی اللہ علیہ وسلم کر نماز مروس، حضرت حسن حضرت حسین بسرہ کر محبوب خدا نا کوپہ تے لچارہ، سجدہ نا حالت لچارہ، محبوب خدا اسہ دوئی کر حضرت حسن حضرت حسین سخت کریکہ کہ نہ بعد تمپرور اور جن تہ کرے دا رکعت ہم بش مسک، ارٹمیکو رکعت، ارٹمیکو رکعت ہم رکوع غا بسک چنائے توریکہ، سجدہ غا بسک چنائے توریکہ۔ لیکن محبوب خدا نفل نا تہٹی اسہ دو چناتون اور دالو دو کرے نفل تون اختاس، لیکن چنا اس متوکہ کہ چنا ءِ شور ایتے۔ داسہ ہر چنا ہندن ہندن باسنو شامات کنیک، ہندن ہندن باسنو شامات کنیک، باوہ آن کنیک، کاکا آن کنیک، کیر آن کنیک، اور صاحب نا جند کر جبہ تون اوار کنے آنبار کر نفل آن خلاص مفک۔ او صحابی فرمافے کن محبوب خدا صلی اللہ علیہ وسلم کرے، بزرگ نہ کرے، کردار نے محبوب و دوست ارے کرے، نن و دے اعتکاف نا تہٹی نہ، لیکن اراغے بریک کرے، تینا بزرگی نا وجہ کی بھلو بزرگ سے اٹ، نہ چنا کنا دائے برے، نہ آزہ کنا دائے کرے برے۔ ہرا سنے دوست بریک، یہ دوست بریک کہ تینا ارانا تہٹی چنا بریک، چنا تون مخک، باوہ بریک، باوہ تون مخک، لمہ بریک، لمہ مخک، لمہ تون مخک، بی بی بریک، بی بی تون کر مخک۔ خوش طبی و انسان اسے کر، خوش طبی اٹ زندگی تدے۔ نے اے دوست یا دان اعتکاف۔ عجیب ایتس محبوب خدا صلی اللہ علیہ وسلم فرماوے، کنا صحابی، صحابی کو 1500 سال مست دینے۔ فرماوے کنا صحابی کرے، اسہ بندغ اس کرے، براچن مسجد نا تیٹی کر زنڈو کرے، ذکر و اذکار نا تیٹی مشغول ارے، لیکن ارانا تیٹی تلخ کلامی نا تیٹی کر مشغول ارے۔ دادے الی کرے، دا براچن مسجد نا تیٹی کرے، زنڈو کرے، جبہ کنے ہم بارون خراٹ نرے، بھلو ولی اللہ و بزرگی نا کر دعویٰ استی نا تیٹی کر ارے۔ لیکن ارانا تیٹی تلخ زبانی ارے تا، دا براچن مسجد بجائے خود کرے، ہمو بندغ برے کنا مسجد نبوی نا تیٹی کر معتکف مرے۔ تو مسجد نبوی نا اعتکاف ٹی اسٹ مرے تو نم پار داڑان بالا بزرگ ودی مریک۔ انارے بندغ لکھ آ کروڑ آتے خرچ کیرہ کہ ننے مسجد نبوی نا کر دا دین اعتکاف بلکہ گیر برے۔ کاس روچن وختا دا وختا تے کر ہچو جاگہ اف۔ مچ بندغ جاگہ تلیرہ، تو ارا تو مستند وجان، اعتکاف نا وجان کہ ننے دا اسہ مسئلہ سے اعتکاف کہ گیر بریک، ہمور زنڈوک و خرچ ہمور بریک، دا مس نمشتہ و قلم و کاغذ نوبت اٹن کرے، حرم پاک نا کرے، اعتکاف گیر بفک۔ بھاز ہندن ارے کہ دا سال اود گیر بفک، دا ہلو سال اود نوبت کرے بریک۔ لکھ آتے خرچ کیک۔ لیکن اراغے کرے مجال کہ چناس برے، چناس توار مجال کرے مرے، اونا خلیس نا مجال کرے۔ محبوب خدا صلی اللہ علیہ وسلم نا قربان مرے، فرمافے کنا صحابی، اگر دا انسان کرے کنا مسجد نبوی نا تیٹی کر اعتکاف ٹن زنڈے، ہمو کنا مسجد نبوی نا اعتکاف کنے داخہ محبوب و دوست اف۔ ہمے بیچارہ کر براچن تیٹی کر تین ارانا تیٹی زنڈو کرے، لیکن خوش طبی زنڈو کرے، بی بی تون کر مخنگ اٹ ہیت کیک، چنا تون مخنگ اٹ ہیت کیک کرے، اور اوتون خوش طبی اٹ کر زنڈو کرے، ہمون اسہ ساعت نا خوش طبی انگا زنڈنگ کنے، ہمو کنا مسجد نبوی نا اعتکاف آن زیادہ محبوب دوست ارے۔ امر عمل کیر کپیرے۔ آن خدا تئی نما طبیعت کنا دا ہیتاک لیٹ پھر۔ نما طبیعت مستر کرے، جلالی طبیعت تر کرے۔ بس اللہ کریم ہدایت نصیب فرمافے۔ اللہ کریم کرے ننے و نمے کرے ہمو انسان انگا حقوق تیٹی۔ اور مونی صحابی فرمافے اللہ نا نبی کر محبوب خدا صلی اللہ علیہ وسلم۔ اسہ بندغ اس تینا لمہ و باوہ تون حسن سلوک کیک، تینا لمہ و باوہ نا قدر احترام کیک، تینا لمہ و باوہ جان و جین اٹ کرے ہیت پائک، دافتا کر خدمت کیک۔ اور اسہ بندغ اس کن نفل سلوک 1000 سال مریک، نفل سلوک کرے۔ اللہ نبی نے این 1000 سال نا نفل کر محبوب و دوست ارے یا دانا کرے، ہمو اسہ ساعت نا کرے، حسن سلوک لمہ و باوہ نا نے دوست ارے۔ محبوب خدا فرمافے تینا صحابی کنا صحابی، دنیا نا تیٹی کر حق پاش مسنے کرے، پورا دنیا ٹی کر حق پھیلائنگانے۔ اور حق ہر انسان معلوم مرے کہ دا حق دا باطل کرے، لیکن باطل بعض وخت کرے چلک کلک دیختے نشان ایتک، لیکن باطل پدی ختم مریک۔ حق ہرار میدان بس حق کر ختم مفک، کر باطل بریک، باطل ختم مریک۔ کنا صحابی دا 1000 سال کرے نفل خوان عبادت کے، لیکن کنا اللہ نا محبوب نا خٹ کرے 1000 سال تینا جاگہ غا کر 20,000 سال عبادت کے، 20,000 سال نا عبادت تن کنے محبوب و دوست ارے کہ تینا لمہ و باوہ تون حسن سلوک کے۔ ہرمو ہرمو بھلو بھلو ثواب و دوستاک۔ ننکہ انسان خرخرود اس کنے با تے دیر الی، دا ثواب اتیٹ نما مچ تے با دیر الی۔ کاش کہ دا بانا دیر النگ ہمو وخت خوند کیک کہ نمے عمل مرے۔ دار کنے ہم بنرے لیکن اراتے ہنار تا طبیعت اف۔ دار ہمو نما طبیعت بریک، او طبیعت نہ خدا خوش تورک، نہ رسول خوش تورک۔ دا مچ رسول اللہ نہ کرے تا۔ حضرت کرے کبشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمافک، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ننکن دنیا نا مثال پیش کرے، ننکن دنیا نا اسہ مثال اس تس۔ اللہ نبی فرمافے، نمے صحابی تکر دنیا نا مثال پاوا، اسہ بندغ اس اللہ کریم علم ہم تسنے تہ، دنیا ہم تسنے تہ۔ علم ہم ایتون تر بھلو نعمت سے۔ دنیا اللہ کریم ہم اودے بقدر ضرورت تسن، دام بھلو نعمت سے۔ لیکن دا عالم گا انسان تینا ہمو دنیا ءِ کر تینا علم نا مطابق اٹ خرچ کیک، ہرار علم اودے اجازت ایتک اور خرچ کیک، ہرار کہ علم اودے اجازت تفک اور خرچ کپک۔ اسٹ دا، ارٹمیکو اللہ نبی فرماوے، پین بندغ اس ارے، اللہ کریم اودے علم تسن، علم ارے تہ لیکن دنیا افت۔ دنیا آن دوک خالی ءُ کر، فقیر و مسکین اس۔ علم ایتون بھاز ارے۔ خالی دوستاک نیت نا فرق ارے، بس نیت نا۔ نمے پاتوٹ کرے، اسہ بندغ اس کرے، دکان اس کشک، مقصد تجارت۔ اللہ نبی فرم خالی نیت تنا کیک۔ ہرا نیت کیک کہ اللہ دا دکان کشوک مسلمان تا حاجت پورا مرے۔ ہندا نیت کیک، اللہ کریم فرماوے، دا ہمو تاجر صدیقین شہداء تون دانا حشر کر مریک۔ نیت کے زر ہم بریک، ثواب ہم کر مریک۔ دا خالی نیت نا فرق ءِ۔ دا عالم اللہ کریم علم تسن لیکن دنیا افت۔ دا اسٹی پہ کہ اللہ کاش کہ دنیا ہم کنے مروس۔ نوکہ اے عالم اللہ علم ہم تسس، دنیا ہم تسس، تو امر خرچ کیک؟ اللہ کنے اگر ہم دنیا ایتوس، ہمور ہم بار خرچ کریٹہ۔ اللہ نبی فرمافے، ہمے عالم کہ علم ہم ارے، دنیا ہم ارے، دنیا علم مطابق اٹ خرچ کیک، ہرا ثواب اللہ کریم ہمے عالم ایتک، داڑتون دنیا اف، خالی نیت کیک، اللہ کریم دادے ہمو نیت نا وجہ آن ثواب ٹرتون کا کر بریبر۔ اور مونی اللہ نا محبوب فرمافے اسہ بندغ اسے علم ایتون تف، دنیا بھاز ارے۔ داس علم موجود اف کر، چراغ موجود اف کر، دنیا ایتون بھاز ارے، لیکن دنیا ءِ کر تینا مرضی اٹ خرچ کیک۔ ہرار کن مرضی مس، امر کن طبیعت کشا، نہ حق تائک، نہ باطل تائک، نہ حق خواہوک تائک، تینا مرضی اٹ خرچ کیک۔ علم اف تہ دنیا ارے تہ، لیکن پین بندغ اس ارے، علم ایتون تہ ارے، لیکن دنیا اف ایتون تہ۔ ایتون دنیا ارے، علم اف، داتون علم ارے، لیکن دنیا اف۔ دس داتون علم ارے، دان دعا اس کیک، پائے اللہ، اگر کنے ہم ہمور ہم بار ایتوس، ای ہم ہمور ہم بار خرچ کریٹہ۔ کہ نہ مون تہ درست ءِ، نہ پد تہ درست ءِ۔ اللہ کریم فرماف، اے نا نیت باطل و نیت سس، علم ہم بغیر اس تینا مرضی اٹ خرچ کریکہ، ہرا سزا کہ اودے رسینگک، دانا خالی نیت نا وجہ آن کہ دانا نیت خراب ءِ۔ علم ارے ایتون تہ، لیکن دعا ہمو کے کہ اللہ کنے ہم ہمور ہم بار ایتوس، ہمور ہم بار کریٹ۔ اللہ کریم فرمافے، ہرا وبال و ہرا سزا اس کہ ای کنک تی نیت نا وجہ آن، دام ہمو سزا ءِ کر کنک۔ اور مونی محبوب خدا صلی اللہ علیہ وسلم فرمافے، کنا صحابی کرے اسہ ہندنو کر مکان جنت نا تیٹی ارے، ہندنو بہترین مکان اس ارے کر پیشن ان ہرس کر تنا بندغ خنک، تھان ہرس پیشن نا بندغ خنک۔ صحابی عرض کر فرمافے، یا رسول اللہ، گڑا او مکان ٹی دے داخل مریک؟ محبوب خدا صلی اللہ علیہ وسلم فرمافے، کنا صحابی کو مکان نا تیٹی کر ہرا بندغ، لمن کان اطیب الکلام، ہمو کہ ہیتک ہنینو مریر، اخلاق والو انسان اس مرے۔ دوستاک، اخلاق تار انت پارہ؟ اخلاق دادے پاپس بس ہر اسٹ خناس مخ۔ ہرادے مجلس جوڑ مس کر، ہزار ہیت جوڑ کہ کر اخلاق نہ، اخلاق ہم اللہ اصول اس ودی کرینے۔ نا مخنگ، نا ہیت کر اصول مطابق اٹ مرے۔ محبوب خدا نا اخلاق نا مقابلہ کس اس کننگ کپک۔ خالی بی بی عائشہ صدیقہ نا دروازہ غا دنو پڑدہ اس رنگی و خلوک اس، ہمو محبوب خدا کرے۔ مست پارے کہ گلاس نا ہرا جاگہ غان کہ بی بی عائشہ دیر کنیک، پا بی بی ہراکہ نی دیر کنس، ہموکہ کنیوہ۔ لیکن او اخلاق نا خواجہ اس، لیکن دا پڑدہ ءِ خنا، ہندن رنگ تے خیسن اٹ سینگا کہ دا پڑدہ ءِ ہرفے کر خسا اراغان کر پیشن کر، دن اف کہ گناہ ءِ خنسا، فجور، لس رقم نا کر مجلس بریک، بس نی ایلو سر رقم نی ہیت کیسہ کہ اخلاق نا خواجہ نہ، اخلاق اللہ حدود اس تسن، نا اخلاق شریعت مطابق اٹ مرے، ہمو اخلاق اللہ نبی فرمافے، لمن کان اطیب الکلام، ہنین ہیت والو انسان اس مرے اور خوش طبع اخلاق والو انسان اس مرے، ہمو داخل مریک۔ اور مونی اللہ نبی فرمافے، واطعم الطعام کرے، ہمو سخی انسان کرے، سخاوت کے کو ہمو بنگلہ نا تیٹی کر شیشہ انگا داخل مریک۔ ودائم الصیام، تمام ہمو انسان داخل مریک کہ ہمیشہ نن، ہمیشہ دے آن کہ روچہ ارے اور دائم الصیام والا ارے کہ ہمیشہ روچہ ارے، او ہم داخل مریک۔ و افشوا السلام، ہمو کر سلام عام کیک، ہر مسلمان سلام بٹک کرے۔ اور دالو فرمافے اللہ نبی کر، وصلی فی اللیل والناس نیام، ہمو بندغ کر مچ خاچو کرو شام آ کر نماز خوانک۔ صحابی عجیب ہیت اس کیک، ہمو ہیت کیک کہ نما دور تون دن ہیت کرے، کنیک دنکہ سیو پروال تمبر۔ صحابی فرمافے، یا رسول اللہ، ای نے کہ قربان مریو، عام بے شک کرے او انسان دا تا حقدار ارے، لائق ارے، لائق ارے کہ او انسان ہمو مکان تیٹی سوسے، لیکن ہمت بندغ تیٹی اف، بندغ تے شوق عبادت نا اف۔ بندغ تے روچہ نا کر شوق اف، بندغ آخر دور اس بریک، انو وخت اس بریک، بندغ کر عبادت آن فرار کیرہ۔ دس کیر کپیر دوستاک۔ مراچن ہر بندغ کر وخت ہنانے، ہر بندغ کوشش کیک کہ ہرا ملا کہ زو تینا جان چھٹفک، ننا جان ہم چھٹفک، ہموڑے جمعہ نماز کائک کہ زو ختم مرے۔ اور ملا عالم ہم ہندا فکر کیک کہ بندغ امر کنا طرف ءِ بریر، ہمر بندغ دا رش مریر، ہرا رقم بندغ خوش مریرہ۔ بس ہرک کرے، بندغ ہنداٹی خوش مریک، بس چار ہیت لیڑوک پیڑوک مرے، نہ بندغ مسائل ہم معلوم مرے، نہ حق حقوق ہم معلوم مرے، بس ارا ہیت جوڑیفک کرے، 5 دقیقہ ٹی کر خلاص کیک۔ دوستک، دا جمعہ نماز نا حق اف۔ حرم پاک نا تیٹی کرے، نن جمعہ نماز کنانا، 3 ساعت مست ہنانا، جاگہ گیر بتوک، 3 ساعت دے آ توسوک، ننے محسوس دے متوک۔ 3 ساعت آن بعد امام بسک، 1.5 ساعت امام خطبہ و تقریر خلککہ۔ پورا مکمل کر حرم پاک نا عبادت و نماز 2 گھنٹہ کر مریک۔ ہندن کہ تراویح، ہندن جمعہ نماز تا 4 گھنٹہ، 5 گھنٹہ بندغ زنڈیرہ، ای تینٹ زنڈان، لیکن باسنی غے، سخت باسنی غے، لیکن باسنی انسان احساس کر متنے۔ داسہ خک نم کوشش کیرے کہ ہرا ننے زو چھٹفک، اللہ کریم ہنداخہ زیادہ نمے ہم 5 دقیقہ نا تیٹی ہم بے آرام کیک، ہمون ہم فیض ہرفنگ کپیرے، بس نم ہندا نا تیٹی کر خوش ارے، ننا جان زو چھٹک۔ ہندا وجہ مچ ننے ہم بد دیرک، فلانی بھاز ارے کیک۔ کنے پیورین ہرس اف، کنے ہرس ہندا ارے کہ نم ہیت مکمل بنبو، سمجھبو، دا ہیت دالور سر کبو، تانا ای نم کن افٹ کر پورا کر دنیا نا تیٹی ننا ہیت آک کر کارہ۔ ہندا ہرس نا وجہ غان کر صحابی فرمافے، یا رسول اللہ کرے، بندغ تے ہمت مفک، بندغ عبادت تے نفرت کیرہ، دیخ ورے مس بندغ کو امام و خطیب نفرت کیرہ، ہرار کار پٹر کہ زو ننا جان کس اس کر چھٹفے۔ ساعت 1 مرے، 20 دقیقہ تقریر مرے، بس جمعہ نماز کر ختم مرو، کائک اراغا دور خاچک اور ارغ کنے بس خلاص کر۔ اوڑے رش مریک، ہرا کہ حق تے ادا کرے، او گڑا رش بجا خود بندغ کرے انت کرے نفرت کیرہ۔ صحابی فرمافے، یا رسول اللہ، ہمت بندغ ات اف کرے، بندغ تے کرے، داخہ ہمت اف بندغ، داخہ شوق عبادت نف۔ اللہ نبی عجیب ہیت فرمافے۔ فرمافے، کنا صحابی اسہ بندغ اس خوانک، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر، خالی ہندا دعا ءِ خوانک۔ ہرا بندغ کہ دا دعا ءِ خوانا، دادے اللہ کریم ہم ہمو شیشہ انگا کہ جنت نا تیٹی جوڑ ارے، ہمو شیشہ انگا کرے وتاخ اللہ دادے نصیب کیک۔ دا ہرا بندغ نا درجہ ءِ، دا ہمو اطیب الکلام والے، ہمو خوش اخلاق اللہ کریم ہرادے ہرا جاگہ نصیب کیک، دا کہ خالی ہندا ذکر کیک، دانا ثواب بریبر کرے۔ اور مونی اللہ نبی فرمافے کرے، اسہ بندغ اس کرے، تین اہل و عیال نا انتظام کیک، تین اہل و عیال نا کاٹم ءِ کر خرچ کیک۔ اللہ نبی فرمافے، ہمے بندغ کہ سخی انگا بندغ سخاوت کیک اور اطعام الطعام والا ارے، اللہ کریم ہندا بندغ کہ تین اہل و عیال خرچ کیک، دا بندغ نا ین ثواب بریبر، دا ہم ہمو کرے، کوٹھی نا کرے، ہمو جنت نا وتاخ نا مستحق مریک، دنکہ یہ بندغ کرس۔ اور مونی اللہ نبی فرمافے کرے، اسہ بندغ اس کرے ماہ مبارک رمضان روچہ ءِ تورک، خالی ہمو روچہ ءِ تورک، اللہ نبی فرمافے دا دائم الصیام پاننگ مریک۔ ہمے کہ ہر دے روچہ ارے، ہمودے اللہ کریم ہرا ثواب ایتک، ثواب نا وجہ غان کر ہمو بہترین شیشہ انگا وتاخ ایتک، دا خالی ماہ مبارک رمضان روچہ ءِ تورک، اللہ کریم ہندا روچہ نا برکت اٹ اودے ہمو کر وتاخ ایتک۔ اور مونی اللہ نبی فرمافے کرے، وافشوا السلام، اسہ بندغ سے کسر اٹ کائک سلام بٹک، ہندا اسٹ انگا بندغ نا سلام ہم اودے کر کافی ارے، دادے ہم اللہ کریم ہمے درجہ ایتک کہ سلام ءِ عام کیک۔ اور مونی اللہ نبی فرمافے کرے، وصلی فی اللیل والناس نیام کرے، ہمو بندغ دا وطاخ نصیب مرے کہ دا بندغ تمام نن عبادت تیٹی مشغول ءِ۔ اللہ نبی فرمافے کرے، یہ بندغ عبادت اس کننگ کپک، خالی خفتن نا نماز کیک۔ خفتن نماز آن بعد خاچک، صاف نا نماز ہم خوانک۔ اللہ نبی فرمائے، دا کہ خفتن نا نماز خوانا، صاف نا نماز خوانا، اللہ کریم دا خفتن و صاف نا نماز برکت نا وجہ آن دادے ہمو ثواب ایتک کہ یہ تمام نن عبادت تے سلوک، ہمو ثواب ایتک خفتن نا نماز وجہ آن کر، صاف نا نماز نا وجہ آن۔ اور مونی محبوب خدا عجیب و خطروی ہیت اس فرمافے۔ فرمافے، کنا صحابیک دا وخت ءِ کرے، خالی خاچوک ہرا بندغ ارے، یہود و نصارا کریر۔ دا وخت خاچوک ہرا بندغ کر، مجوسی کریر، آتش پرست کریر۔ اور کنا امت مسلمہ مسلمان کرے، خفتن نماز کیرہ خاچرہ، صاف نماز خوانرہ کرے، او دا وخت بیداری نا تیٹی اریر۔ دا کہ خفتن نماز خوانک، صاف نماز خوانک، داد اللہ کریم ہمو شیشہ انکر وطاخ ایتک۔ تو دوستاک، اللہ کریم ننے نمے کرے نصیب فرمافے۔ مونی صحابی فرمافے، اللہ نبی فرمافے، مسہ بندغ کرے، دا سیدھا مچ اتن مست جنت کے کارا۔ اولیکو شہید نا انسان مچ اتن مست کائک۔ ارٹمیکو اللہ نبی فرمافے، ہمو مزور، ہمو غلام، غریب و مسکین کرے، تینا مزوری نا تیٹی اللہ نا اطاعت و اللہ نا حق نا تیٹی کر کوتاہی کپک، نماز خوانک، روچہ تورک، دا مزور اور دا غلام ہم کر اولیکو بازی جنت کائک۔ اور دالو فرمافے، ہمو فقیر و مسکین کہ عیالدار ارے، تین عیال خرچ کیک۔ اللہ نبی فرمافے کر شہید ہم بعد، اے غلام مزور ہم بعد کر مسٹمیکو درجہ کہ دا تین عیال خرچ کیک، دا ہم سیدھا کر جنت کائک۔ اور مونی اللہ نبی فرمافے، مسہ بندغ اریر کہ اولیکو بازی جہنم کے کارا۔ صحابیک فرمافے، یا رسول اللہ، ہرا بندغ؟ فرمافے، ہمو حاکم کہ اونٹ نا ذریعہ اٹ آخا، اونٹ مریک، لیکن اونٹ نا ذریعہ اٹ آخا، عدل انصاف نا ذریعہ اٹ آخا، زر نا ذریعہ اٹ۔ تینے مسلمان تے کرے مسلط کیک، حاکم جوڑ کیک۔ مسلمانک اودے خواپسہ، علاقہ والا اودے خواپک، لیکن زور پالٹی، زور زر نا وجہ آن کرے حاکم تینے قرار ایتک اور حاکمیت نا کاٹم مسلط مریک۔ دا انسان ہمودے کرے اولیکو بازی مچ اتن مست کرے، دا جہنم کے کائک۔ اللہ کریم دادے مست بٹک۔ اور دالو اللہ نبی فرمافے کرے، ہمو بندغ کہ تینا مال نا تیٹی اللہ نا حق ضائع کیک۔ زکوٰۃ مرے، انسانی حقوق اک مریر، لیکن دا پائمال کیک تہ خیال ات کپک۔ اللہ نبی فرمافے، اولیکو بازی ہندا کہ اللہ نا حق ضائع کیک کرے، دا ارٹمیکو بازی جہنم کائک۔ مسٹمیکو اللہ نبی عجیب ہیت فرمافے، پائے فقیر ءِ، مسکین ءِ، لیکن متکبر ءِ۔ ارے ہنو فقیر و مسکین، بھاز ای نمے نشان ایتیوہ کہ فقیر و مسکین لیکن متکبر۔ دا فقیر و دا مسکین کہ تینے مسکینی نا تیٹی، فقیری نا تیٹی عاجزی اف تہ کرے، سرت آسمان ٹی متکبر کرے۔ نے اونا خوشامد کہ برے سو مون دان کیک۔ 24 ساعت نی او اسہ جاگہ او کر، او نیتون تینے ہیت گوارا کپک۔ ارے بیچارہ کر شامہ بارنو باخوس ہم کپک، لیکن کبر نا وجہ آن کرے۔ اللہ نبی فرمافے، ہمو فقیر، ہمو مسکین کہ اونا ذہن تیٹی کر کبر مرے، متکبری مرے، او ہم اولیکو بازی جہنم کائے۔ دعا کبو اللہ کریم ننے نمے ہدایت نصیب فرمافے۔ الحمد لله، الحمد لله والعاقبة للمتقين، والصلاة والسلام على خير خلقه محمد وآله وصحبه أجمعين. اللهم لا مانع لما أعطيتني ولا معطي لما منعتني ولا ينفع ذا الجد منك الجد۔ اے اللہ، ننا پاروک خف توروک تن دربار قبول و مقبول فرمافس۔ اللہ تینا محبوب نا امت تے کر ہدایت نصیب فرمافس۔ اللہ دا امت مسلمہ کرے انسانی حقوق تے ضائع کننگ نا وجہ آن کرے، انو دنیا نا تیٹی کر فساد اناخس بھازے، کشت خون اناخس بھازے کہ اللہ نا رحمت تے کرے، انسان مسلمانک تینا کر بدعمالی تے وجہ آن، خون نا وجہ آن کرے، ہمو جھگڑہ تے وجہ آن کرے، نا رحمت تے غضب اٹ کر بدل کرینو۔ اللہ انو آسمان ان کن نا در رحمت کر بند ارے، پھر نا رحمت کر بند ارے۔ ارے، ارار مریک اور سیلابک مریرہ، کئی جانک نقصان تیٹی مریرہ۔ اللہ دا رحمت نا بندش نا سبب ہندادے کہ مسلمانک روئے زمین نا کاٹم آ کر خاص دتر تن کر گوازی کیرہ، مسلمان تے کر خون بہا تے کر بہاٹ ایترہ۔ اللہ کریم لطف و کرم فرما۔ اللہ تینا مہربانی تے فرما، امت مسلمہ ہدایت فرما۔ اللہ دا امت مسلمہ نا بدنگا اعمال تے وجان نا نبی روضہ نا تیٹی کر تکلیف نا تیٹی نے۔ کئی بنداک مولا محبوب خدا تغ ٹی خنانو، اللہ نبی تینا امت کے پیغام رادہ کرینے، کنا امت مسلمہ کنے امر ویل اللہ رے، کنے امر بے ہوش کریرے، نم امو اعمال تے کیرے، نما امو اعمالک بریرہ، کنا روح کر مجروح مریک۔ اللہ لطف و کرم فرما، امت ہدایت نصیب فرما۔ اللہ نن تینا گناہ تے پیش کینہ، اللہ ننا گناہ تے کر درگزر فرما، اللہ ننا گناہ تے معاف فرما۔ اللہ بعض دوستاک کرے مریض اریر اور تینا مریضی تے خاطرن کر مولا کریم دعا نا کر پیغام رادہ کرینو۔ اللہ اسہ دوست اس ننے ارے، کراچی نا تیٹی کر زیر علاج ارے، ہمو علاج ارے کہ انسان تا خٹ او علاج موجود اف۔ اللہ نیتون ہمو علاج موجود ارے کہ انسان تون او علاج موجود اف۔ اللہ ہمو دوست اس کہ دور و دراز ان کرے، دعا نا تمنا ءِ کرینے، اللہ ننا دعا ءِ، دا مسجد نا تیٹی ہرا اسٹ نے دوست و محبوب ارے، اللہ ہمو نا طفیل اٹ اللہ ننا دعا ءِ اون مریض نا حق ٹی کر قبول فرما۔ اللہ اون مریض کرے، ہمو سخت ترین انگا مرض ان کرے، شفا نصیب فرما۔ اللہ تمام مریض تے اسپیتار تیٹی کہ شفا نصیب فرما۔ اللہ دا امت مسلمہ نا تیٹی قرضدار اریر، پریشان حال اریر، بے اولاد اریر اور مشکل زدہ اریر۔ اللہ لطف و کرم فرما، تمامی تے اجر و ثواب نصیب فرما۔ اللہ ننا گزشتگان نا دوست و احبابک دنیا غان ہنانو۔ اللہ کریم ننا ایڑ اس دنیا غان ہنانے، تمام زندگی اللہ او پارے کہ نی کنا دعا گو اریس۔ اللہ انو نی حاضر حضور مریس، او تینا قبر نا تیٹی ارے، لیکن مولا کریم نا جنازہ غی حاضر مسوٹ، نہ دعا غیت حاضر مسوٹ، حکومت تے بندش نا وجان۔ مولا کریم امو دڑد کنا اسٹی ارے، اللہ کنا دعا ءِ حق ٹی قبول مقبول فرما۔ اللہ اودے جنت فردوس نصیب فرما۔ اللہ دنیا نا تیٹی ہرا تمہ امید اٹ اس کہ کنا ایلم کنا دعا گو ارے، اللہ تمام زندگی اونا دعا گو اریٹ۔ اللہ جنت فردوس نصیب فرماتا۔ اللہ اونا اولاد تے مولا کریم صبر جمیل نصیب فرما۔ اللہ اونا اولاد تے تینا کفالت نا تیٹی فرما۔ اللہ تمام دوست و احبابک دنیا غان ہنانو، ایڑ لمک ہنانو، باوک ہنانو، ماماک ہنانو، اللہ ہرا دوست دنیا غان ہنانے، اللہ تمامی تے مغفرت تے فرما۔ اللہ ننا خاتمہ ایمان تون فرما۔ اللہ ننا خاتمہ کلمہ لا الہ تون فرما۔ اللہ انو دنیا غان کرے، درزن درزن بندغ دنیا غان کارا۔ اللہ کس نا کلمہ نا کرے، گواہی کس اس تفک۔ اللہ لطف و کرم فرما۔ اللہ موت نا وختا ءِ دا پالنا زبان بارک۔ اللہ شیطان ہم حاضر مریک، عزرائیل ہم حاضر مریک۔ اللہ اوخت ءِ کرے، ننا زبان ءِ تینا کلمہ لا الہ تون، شہادت تون پالن فرما۔ اللہ ننے دنیا غان کر کلمہ شہادت تون دیس۔ اللہ قبر نا مصیبت تے ننے مر فرمافس۔ اللہ میدان محشر نا مصیبت تے مر فرمافس۔ اللہ کرے آب کوثر نا تیٹی تینا محبوب نا دیدار ءِ۔ اللہ جنت فردوس نا تینا دیدار ءِ۔ ننے تمام مسلمان تے نصیب فرمافس برحمتک یا ارحم الراحمین۔